ассалому алайкум дӯстони азиз, занҳои меҳрубон. Имрӯз мехоҳам ҳамаи шуморо ба компанияи Avon ва Faberlic ба кор даъват кунам. Анамин хоҳара ки ман номероша чиқе ки дар рӯи экран мебинен, шумо метонен дар анамин номеро занг зада барои худ як маълумоте дар бораи анамин кор бигирен. хоҳен кор кунен, хоҳен маҷбурӣ нест, лекин кор дар даруни хонаҳа ягон ҷо аз хона набаромада ба тариқи телефон беҳад маблағи хуб ба даст мебиёрӣ, беҳад кори осона. аз уҳдаи ин кор ҳамаи мо шумо мебироен, аз он ҷумла намо кӯдакҳои майдадор. ин кор барои занҳои хонашинай. ин духтарак дар хоҳарак ма дар Санкт Петербург зиндагӣ мекуна. 4 сол шид дар анамин компанияҳо кор мекуна. ҳозир кандидатер шудагиай. Анамин рақамода ҳатман занг занем, мефаҳмонад. ассалому алайкум дӯстони азиз, хуш омаден ҳама каса ба канали мо. имрӯза влогмона айанам хали кадоҳои зебо сар мекунам. ин боғи поёни хонамонай. иҷа дарахтои себ, олуча, ҳама чӣ ҳастай, олучаи урусӣ, зардак. инай поёни агарочи мо. дӯстони азиз, рӯзи саиди ҷумъа, рӯзи қабули дуоҳо ба ҳар яки шумо муборак бошад. ҳам имрӯз субҳи содиқ бедор шудем ки дар телефоном якта комментария омад ки дар ҳаққи духтари маам дуо кунен, духтари ман бефарзандай фарзанддор шавад. аз ҳамаи шумо хоҳиш мекунем ки як дасти дуо бардорен. дар ҳамин рӯзи дуо худованд ҷумла занҳое ки бефарзанданд серфарзандшон бигардонад, соҳиби духтару бачаву мақсад фарзандои солими ба 4 шакли дуруст. баъд комментариҳое мешаванд ки мегӯянд номҳои моро бигир дар ҳамин влогот. яктоаш шукрона бисёр хоҳиш карданд ки пагоҳ дар влогот номи маро бигир. рости гап ман ҳамаи комментариҳои шуморо қадротона медонам, дӯст медорам. он занҳое ки вақти қиматбаҳои худро сарф карда барои ман комментария менависанд. бениҳоят миннатдор ҳастам. ҳазор раҳмат ба ҳар яки шумо. бисёр ҳам дили маро шумо шод мегардонед ки дили шуморо худованд худро шод бигардонад. мақсад влогҳои ма чихеле ки ман субҳ то бегаҳ чӣ кор мекунам ҳавая ба навор мегирам. як хелтон менависен ки мақсад ин хел накун, ҳар рӯз мақсад ина гӯспандо ихе ухе мегӯян. рости гап ҳар хел влог ҳар хел мешавад. хоҳиш мекунам, кӯшиш мекунам ки ман барои шумо влогҳои дилписандкунанда ба навор бигирам. эҳтиром мекунам ҳар як суханҳои шуморо. умедвор ҳастам ки аз ин пас влогҳое кунам ки мақсад ба дили шумо, ба хости шумо бошад. ман аз ягон комментария шумо хафа нестам, вале миннатдор ҳастам ки шумо хатогиҳои маро ислоҳ мекунед. инаи олучаҳакай чунҳо олучаҳако кам камаки ранг гирифта истиян. ҳам хел олуча баста ки беҳад меваш бисёр имсол.
دوستانی عزیز، میخوام امروز یک نمود سالاد تیار کنم. راستی گپ در روز عید میخواستم کنم، وقت نشد. ما خودم ناز ببینیم هر نمود سالاد، لیکن کودکان که نمیخورن نمیکنم، خودم برای خودم توقع نمیکنم. یک سال در یک عید ای همین سالاد خورده بودم، بهاد معقولم شدگی بود. اینم خیلی برگی سالاد، سالادی بهاریه. گیر دککم خیلی حال چندگی بود. کارتوشکا، گوشت، اینمی چیزایی که دیده سین، تخم، بودرینگ، تخم در افتوی و قمالم نتوفتیسته روی استالی کاریم افتو اومده. ایش گاروخه، ایش زیلیونی گاروشک و سالاد. در هر یک قواتش کم کمکی وای میکنی، ماینز میکنی. بعد در آخر در بالای بلوش سیر میکنی. حاضر تیار میکنیم، یک جای تیار میکنیم. امیدوار هستیم که به شما را معقول میشود، به نهایت با مزه خوش رو میشود. تماشا کنیم. عید مبارک. تبارک بر شما، عید فطر آمد مبارک بر شما. مظهر توحید و ایمان آمده، مؤمنان را عید مهمان آمده. یک ندا آید برای مؤمنان، مژده بخشش ز سوی آسمان. روزداران آمده عید سعید، آن که باشد بر دل مؤمن نوید. روز ایثار است و روز تهنیت، روز تبریک است و روز تسلیت. تسلیت بر روز خاران می شود، تهنیت بر روز داران می شود. عید فطر آغاز فصل بندگی است، تا بشه فضل خدا بر زندگی است. ای که هستی طالب احسان رب، باز آ در وادی رضوان رب، باز آ در وادی رضوان رب. عید مبارک. این سالادی مرام تیار شد. به نهایت سالادی با مزه. اکمن میدونم اک سالاد که نمی هم نیستم، لیکن من همین سالاد به حد معقوله. سالاد ایدونه های بگم میشه که دلالیچو کم کمکی تیار میکنی. مقصد 10 دلالی در هم خیلی کم کمکی همش مونده تیار کرده میمونی. لیکن که ما برای خودم کدیستم پروسته اینم خیلی دلالی کلونده کردم. اینم خیلی مده اشتیای طعام، اشتیای خوریش میشه به زبان تاجیکی خدمان، به زبان میلی ما خوریش میگیم خدمانی را. کسانی که خوردستیم به شما نیز همچنین. کودک خام شوربا کردم. خدم در سالاد کودکان در خام شوربا خشو میخورن. خام شوربا رام بنانی اینم خیلی ددونی. انشالله ازی عبیده کنیم آبازی میره. دوستانی عزیزی جمع بعد عبید رچکا رفتستم آبازی کودکا را بردستم. خوردنی گرفتم، یک تا قالینچه گرفتم، تورت، هر چیز گرفتم. در لای او میشینم. خدمه قطی فاطمه و محمد مصطفی کپت سکننه. خواستن جوراشون نگیرن که جوراشون قطی و چش دیگه رفتن، ما دیگه اومده. اینا قریب آمدیم. هزینمی ادیرک میفرویم. ادیرک میفرویم. اون همونجا درش که کودکو کمتر آبازی کنن. هوا 28 گرادوس گرم. رفته استیم. اینا ما رسیدیم. کودکو لباسشون برو وردن در آمدن. بخوخی. اینا که ما در
قشلاق مونده анамусна тарафи хона جا اوی آرام بده او پایانه که او کرد رفته بودیم اونجا اوی سخت بود فاطمه در بالای قالینچه بشی فاطمه پیکنیک تاجیکی تیخ یکیان یک آواز نیست آرامی ماشاءالله انا که عصبو را آرام میکنیم دلای اوقات فاطمه جان ما میشنیم در ایجای یا دست به دست کردیم پگه انشالله رفته چی میگیریم شونه بالون میگیریم شونه خیلی برای آوازی کردن کاستیمچه میگیریم شونه پگه میریم اسنی بعد نره همینجا آوازی که فاطمه را تشکیلش سده فاطمه جونیو چش دختری من دلوی او در رشتگی پلاسچه привет بگو میگی привет як там майка запас آوردمش در коляскаш Плавай, да! Плавай назад! Вчера теплее было. давай Мухаммад Мустафа ты тоже иди с Мухаммадом راستی ما نمیدونستیم که جای گوداکو بوده یک دم پس گوداکوی انام دوگانویم که در عید آمده بودن هم دخترکا همشون آمدن اینجا فاطمه را این دختره که هم دختری کلانی دوگانم بسیار خواهش کرد که بیا یک بار فاطمه را من درونی آب برام فاطمه اگر نیم آبشه و بازی کنیش لیموندنی بدیم بعد هم دختره گرفته کم خیلی بردک شدن که نخواست فاطمه بسیار گریه کرد این بالانچه هم دیگری دوگانم دختر شاید کودکودا داد که آبازی کنن یا چون به حد آبازی زور بدین اوجا با چوک داشتین اوجا می پرانه Испугался. А что она плачет? Боится? Она первый раз вообще? Да. Вообще. Котим! Чап-чапка! Чап-чапка, Фатима! Чап-чапка! Чап-чапка! Ложись еще, ложись. Ложись на круг. Ложись. И держись за вот это. Отец, смотри! Отец, сзади Ромка был. Что, прыгать собрался? Да, блин, я хотел попрыгать. Эй, ты прыгай! Прыгай! Папа, ходи, Рома. Все, прыгай! Остабаqa balonchika не пускай. اینا ما هم آمدیم آبازی کودکا را آوردم گوسپندورم آمدیم ساعت 5 بگشی
او درشون محکمه برای که در اونجا گوسپند تال کردگی از انشالله هایس رفته درشون هوی میکنم یک او بخورن با هویشون میکنم در اینجای قیدیگه بچرم با محکمشون میکنم اگر تا او دادن در کارهالی فاطمه روزی برم خواب کنم بس کار باری بگه انا امروزم بعدی آبوزی آمدیم کودکو را خواب کردم خستن برآمدیم هم مرا آب دادیم بینه ریحانم چه خوشروشیدین ماشاءالله بسیار کاریده بودم همین قش برآمده بود پمیدورا را هم یک باری دیگه آب دادم هم مرا آب دادم اینجا دوازی گفتم سالاد میشنونم رفتم پچکای سالاد من نمیدونم در کجا مونده کارتوشکو اینم بینه پدریت برآمده سیان خیره بطک زلینو را هم مرا آب دادیم با یک بار دیگه قطعی ایروز قطعی فاطمه و مصطفی فاطمه بینه قطعی او چکار داره فاطمه یا جاها که شلنگ شکافه اونمو قطعی رو شش تیسته نغمه داره ندرو خودم هم مرا آب دادم شدم اینه مصطفی زورا کرد که به قمرم آب بشپم نمیره دادم نگه کن چیکار داره نه بچم نه قطعیم شکوف شلنگ بازی داره ایش فاطمه ایرو تصفیق نغمه شبیم молодец гашничако монадне укробак амҷо бе ҳадғавси хушрӯ буромада инаиҷа вақти кориданда ҳамашонда инҷа будан ман резонда будам инаиҷа резондагиёи марам буромада чеснокомам ов додум فاطمه رم آوشد کس И уля. Махша буду поливать. тамошобинони азиз дар ҳамин ҷа влоги имрӯзара ба анҷом мерасонам раҳмат ки то охири навор бо мо буде раҳмат барои дастгириётон раҳмат барои суханҳои нектон ва бо суханҳои нектора ман интизор ҳастам умедвор ҳастем ки менависен ҳазор раҳмати калон то наворҳои оянда худованд ҳамаи шуморо дар паноҳи исматаш нигаҳбон шавад. Знаешь, это что? Это